هڪڙي توهان کي مان ڏاڍي بڙهيا ادڀت ڪٿا ٻڌايان شريمد ڀاڳوت مهاپراڻ جي ڪئي ڪٿائون جيڪي اسان چاهي ڪري به سمي جي اڀاء جي ڪري نه ٻڌائي سگهندا آهيون ته سوريه ونشي ۾ جنهن ۾ ڀڳوان رگهوناٿ آهن ان ونشج ۾ جيڪي پهريون وڏا وڏا مهاراج ٿين راج رشي ٿين سنت ٿين مهاتما ٿين راجا هرشچندر به ان ۾ ٿيا آهن. انهن ۾ هڪڙا راجا ٿيا يوناش، ڌيان ڏجو، انهن جا سپتر ٿيا مانڌاتا. مانڌاتا جو ڪيترو راڄ هو ساڌ سنگت جي؟ ڌرتيء کان وٺي ڪري جيستائين آخري ڇور نظر اچي. ساگر جيڪي به ناخري ڌرتيء جي ڪنڊ بلڪل يعني پوري ڌرتيء جا اهي ايڪ ڇتر راڄ ڪندا. چئو جئي سري ڪرشنا. ليڪن انهن جي اتپتي ڪيئن ٿي؟ توهان کي خبر آهي ڪهڙي ماتا جي گرڀ مان انهن جنم ورتو؟ چئو هري رام. انهن جي پتا جو نالو هو يوناشو. ڇا نالو هو؟ ها بڙيا نالا آهن نه ڀائي. هاڻي يو وي رکندا آهن خير يو وي تڪ ڳالهه آئي آهي. انهن کي سنتان نه هوندي. هڪ بار انهن رتوج چئبو آهي جيڪي براهمڻ هوتا ٿي ڪري يگيه ڪرائيندا آهن وڌيوت بلڪل اڪشر ماترا سهت سوڌا سواها ڪرتو سم بلڪل صحيح وڌي وڌان سان جيڪي يگيه هون ڪرائيندا آهن ۽ يجمان کي پورڻتا ملندي آهي. اڄڪلهه اهڙي شڌتا اهڙا نه بچيا آهن پهريون هوندا ها. هي اسان جي يگيه وگيان يگيه نارائڻ نارائڻ هري هري يگيه جي روپ ۾ نارائڻ ڀڳوان ئي ته پرڪٽ ٿيا آهن. چئو هري رام. ان ڪري يگيه ڀڳوان جي ڌرم پتني جو نالو اٿو دڪشڻا. جيستائين دڪشڻا نه ڏيو ته يگيه پورڻ ٿيڻ وارو ڪونهي. ان جو نالو به دڪشڻا اٿو، ديوي دڪشڻا. ته انهن پنهنجي براهمڻ ديوتائن کان يگيه ڪرايو ڪي مون کي سنتان ٿئي. هاڻي يگيه هليا. روز يگيه هلي، شام جو وشرام ٿئي ۽ بلڪل شڌتا سان ورت رکي پنهنجو ورت يعني. نيم سنيم رکي ڪري اهي براهمڻ ديوتا پنهنجا منتر پڙهن. ڌيان ڏجو ۽ هڪڙو مٽڪي ۾ جل رکيو انهن ڪي جڏهن منتر سڌ ٿي ويندا يگيه پورڻ ٿيندو ته اهو جل اسان پيارينداسين جنهن سان سنتان ٿيندي راڻيء کي. چئو هري ڪرشن. هڪ ڏينهن جي ڳالهه آ اڌ رات جو يوناشو مهاراج اٿيا ڏاڍي پياس لڳي. ڏاڍي پياس لڳي گهري. آس پاس جل هيو ڪونه اتي. چئو هري رام. ٻاهر نڪتا ته ڏٺئون ٿڌو مٽڪو پيو آ ان ۾ جل هيو. اهو پاڻي پيا. اهو مٽڪي وارو پاڻي پيا. رات جو سمهه پيا وڃي. صبح ٿيو، براهمڻ ديوتا اٿيا، يگيه جي تياري ڪيائون. ڏٺئون ته جل ڪاٿي آ جنهن ۾ اسان روز منتر ٿا وڃن. ڏٺئون ته مٽڪو ته پيو آ پر جل ڪونهي، خالي آ. هان، هي جل ڪير پيئو؟ هي ته ان ماتا جي لاء رکيوسين، مهاراڻيء جي لاء، جيڪي پيئان ته ان کي سنتان ٿيان. جل ڪير پيئو؟ ڪنهن کي پتو ڪونهي. جڏهن راجا آيا چوڻ لڳا، راجا هي عجب داستان آ، ڪمال آ، جل رکيوسين، جل غائب ٿي ويو آ، ڪير پيو آ جل؟ چيائين، ڪهڙو جل؟ چيائين، هتي مٽڪي ۾ پيو هو. چيائين، اهو ڪهڙو جل هو؟ چيائين، اهو منتر وارو جل هو. چيائين، مهاراج اهو ته مان پيو آ. يوناشو راجا چيو، اهو جل ته مون کي پياس لڳي، مان اڌ رات جو اٿيم، جل مليو ڪونه، آس پاس هيو ڪونه. ڇو جو جيستائين هو يگيه ڪرائين پيا ته محل ۾ نه پيا آرام ڪن، انهن کي به اتي جهوپڙيء ۾ ڪکن جي ٺهيل اتي آشرم ۾ ئي نواس ڪرڻو هو. پوڄا ۾ ها نيم سنيم به ٿيندا آهن. چيائون ته مون کي پياس لڳي، پاڻي مليو ڪونه ته سائين مان پيم. اڌ رات جو اٿي سنت حيران ٿيا. چي راجا پاڻي ته توهان پيئو، ليڪن ڪوئي معمولي پاڻي نه هو. هي ٿڌو ٿڌو جل گهٽ گهٽ ڪري جيڪو پيئائو، اهو منتر سڌ جل هو ۽ منتر شڪتي، هي ڀڳوان يگيه جي جيڪي ڀڳتي آ، اها اجائي وڃڻ واري ڪونهي هو. ته ڇا ٿيندو؟ چي هاڻي ڏسندا وڃو ڇا ٿو ٿئي. چئو جئي سري ڪرشن. ڪجهه سمي گذريو، ساڌ سنگت جي يوناشو راجا کي گرڀ ٿيو، پيٽ ۾ ٻار آيو. ٻڌي اٿو اها ڪٿا ڪي ڪنهن پرش کي پنهنجي پيٽ ۾ ٻالڪ آيو هجي. سمي ٿيو ٻالڪ وڏو ٿيو، داهني طرف ڪک چيري ڪري ڦاڙي ڪري اهو ٻالڪ پيدا ٿيو. يعني پتا جو پيٽ ڦاڙي اهو ٻالڪ پيدا ٿيو، ان جو نالو پيو مانڌاتا. مانڌاتا ڪيئن نالو پيو ان جو به وري هڪڙو پرسنگ آ، ارٿ آ ڪي اهو ٻالڪ ڏسو پيٽ ڦاڙي پيدا ٿيو پر پتا مريا ڪونه، ڇو؟ ڇو جو منتر شڪتي هئي، يگيه ڀڳتي هئي، رشين سنتن مهاتمائن جي ڀڳتي ٿيل هئي ۽ يگيه ۾ ڀڳوان نارائڻ وسندا آهن. پيٽ ڦاڙڻ کان پوء به راجا کي ڪجهه نه ٿيو ۽ انهن جو علاج ٿي ويو. سوسٿ ٿي ويا. ائين سمجهو ان زماني جو جيڪو به آپريشن اهو ٿيو. چئو جئي سري ڪرشن. ٻالڪ ته پيدا ٿيو ته چيائون مهاراج هي ته هي پرش مون هن جنم ورتو آ، هاڻي هن کي کير ڪير پياريندو؟ هن کي ڌارڻ ڪير ڪندو؟ چئو جئي سري ڪرشن. تڏهن سورڳ جا راجا ديوراج اندر آيا، انهن سنسڪرت ۾ چيو ته مان هن کي پاليندم. سنسڪرت ۾ چئبو آ مان ڌاتا، ڪي ان کي مان ڌارڻ ڪندم ته نالو پئجي ويو مان ڌاتا، ڇو جو انهي سڄي هٿ جي ترجني جيڪي آڱر ٿيندي آ اها ان جي مک ۾ ڏنئي ته ان ۾ ان کي کير مليو، کير سان گڏ سورڳ جو امرت به مليو. ساڌارڻ سمي کان پهريون ئي اهو ٻالڪ هرشٽ پشٽ بلشٽ ٿيو ته ديوراج اندر چيو ڪي مان ڌارڻ ڪندم، مان پاليندم ته ان جو نالو پيو مانڌاتا.